گهوٽڪي مان خبر ڏيندا هلو ته D I G motorway police south zone Javed Ahmed Mahar national highway جي ڀڃڪڙي ۽ هيلميٽ استعمال نه ڪرڻ تي سخت ڪارروائي جو اعلان ڪري ڇڏيو. موٽرسائيڪل سوارن لاء هيلميٽ جو لازمي استعمال ڪرڻ جي هدايت I G motorway police Khalid Mehmood additional I G Sultan Khawaja جي خاص هدايتن تي روهڙي ٽول پلازا تي عوام کي روڊ سيفٽي جي اصولن بابت آگاهي ڏيڻ لاء هڪ خاص سيمينار منعقد ڪيو ويو جنهن ۾ ماڻهن جي وڏي انگ شرڪت ڪئي. ان موقعي تي خطاب ڪندي D I G motorway police Javed Ahmed Mehar عوام کي اپيل ڪئي ته هو موٽرسائيڪل جي ڊرائيورنگ دوران حفاظتي هيلميٽ جو استعمال لازمي ڪن. آء جي خالد محمود جي خاص هدايتن تي موٽر وي پوليس هاء وي تي هيلميٽ نه استعمال ڪندڙن ۽ لائينن جي ڀڃڪڙي ڪندڙن خلاف ڪارروائي شروع ڪري ڇڏي آهي. تقريب جي پڄاڻي تي D I G motorway police south zone Javed Ahmed Mehar motorcycle سوارن ۾ مفت هيلميٽ ۽ سائيڊ مرر ورهايا ۽ کين ٽريفڪ ضابطن جي پاسداري کي يقيني بڻائڻ تي زور ڏنو. ان موقعي تي D S P motorway Zahid Nazir, D S P Syed Sibt Hasnain ۽ ٻيا آفيسر پڻ موجود هئا. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.